قبل بالهرام كنت عايز اسال مستر فايرر رايه ايه في حسابات المجموعه بعد تعادل الهلال وبلاتينيوم ورؤيته للماتش الجاي. تعادل الهلال كسب فوز الهلال سوري فوز الهلال. Alors d'abord je veux m'excuser pour être en retard parce que notre chauffeur a nous montré encore la moitié de la ville. في الاول بعتذر لحضوري متاخر لان السواق بتاعنا فرجنا على المدينه النهارده فرجنا نص المدينه فيها لفه جامده ده هنا احنا جايين. Et pour la réponse de votre question, ouais, on n'a pas le choix, mais ça, on a déjà su avant ces rencontres. Hein, il faut gagner des matchs hein, qui suivent. Et c'est un groupe qui est dur parce qu'on a trois équipes avec presque le même niveau. Et c'est à nous maintenant de montrer demain et si on a le dernier match qu'on est capable de gagner. Le سؤال كان ايه رايك في حسابات المجموعه بعد فوز النهارده الهلال قدام بلاتينيوم؟ فالرد كان قال احنا عارفين من الاول طبعا المجموعه المنافسه مش سهله وان ثلاث فرق تقريبا في المجموعه كلهم مستواهم متقارب وازاي احنا عشان نتاهل او نحافظ على حظوظنا لازم نكسب الماتشات الجايه ونحقق نتيجه ايجابيه عشان نعرف نتاهل للدور الجاي. سؤالي هل هو من المدربين اللي عندهم فلسفه انه ممكن يشارك لعيب لسه نظام حديثا زي ايلو باتي اصلا هو موجود في القايمه ولا هو من المدربين اللي بيفضلوا فلسفه انه لازم اللعيب يتاقلم مع خبره بشكل عام عشان يكون متواجد في مباراه خاصه ان هي مباراه مهمه. Tout d'abord, la première question, comment vous avez vu la ville, vous avez visité aujourd'hui avec le chauffeur. La deuxième question, est-ce que vous êtes du genre des coachs, vous avez préféré de donner la chance à un nouveau joueur comme Aliou Badiou de participer dès sa première participation ou bien vous préférez laisser s'intégrer tout d'abord avant qu'il prenne sa chance et partir à la fabrique? Première question, je ne peux pas répondre, ça c'est clair. Première question, je ne peux pas répondre. Deuxième question, je ne peux pas vous annoncer ça aujourd'hui parce que ça reste encore quelques heures jusqu'à le début du match. Et oui, les nouveaux ici, hein, ça prend quand même du temps pour bien être intégré. Et on a plusieurs joueurs qui sont capables de jouer, mais c'est bien possible qu'il va au minimum jouer quelques minutes. Mais s'il commence ou pas, je ne sais pas encore. طيب هو السؤالين اللي اتسالوا اول سؤال كان بيقول بعد ما لفيت المدينه ايه رايك في المدينه والسؤال الثاني بيقول له انت يا ترى من نوعيه المدربين اللي بتحب تشارك بلعيب زي اليو باجيو لسه في اول مشاركه ليه لسه جاي الفريق بينضم الفريق بتدي له فرصه يشارك وبتفضل تدي له يعني بتسيبه لغايه ما يتاقلم مع الفرقه ويشارك في ماتشات يعني لاحقه. فرد طبعا السؤال الاولاني طبعا اعتبره دعابه ما ردش عليه والسؤال الثاني بيقول فاضل كام ساعه على المباراه ما اقدرش اقول لك. طبعا هو من الافضل انه ياخد وقت لغايه ما يتاقلم بس ممكن اديه الوقت او ممكن ابدا بيه افضل احتفظ بحاجه زي كده لنفسي داخليا جوه الفرقه. مش هقدر اجاوب على السؤال ده. عادل وكاله الاس ان بي الانجليزيه للرياضه. سؤال المستر فايلر ليه الاهلي محليا مقنع اكثر من افريقيا؟ متى سنرى الاهلي افريقيا بنفس قوه محليا؟ Dit qu'est-ce qu'on va voir Ali avoir une puissance sur le niveau africain comme vous le faites au niveau local. Pourquoi Ali a du poids et de la valeur sur le niveau africain? Moi j'ai dit tout le temps la même chose. Hein. Je répète encore une fois, hein, la Ligue est aussi fort. Hein. On a aussi beaucoup d'équipes avec beaucoup de qualité. Mais si on joue Champions League, c'est clair, hein, ce sont les meilleures équipes de tous les pays. On a les voyages, on a la force des autres équipes et ça c'est normal que ce sont des matchs plus difficiles et plus serrés et c'est pas pour moi une surprise. هو السؤال كان بيقول امتى احنا شايفين الاهلي محليا مش مقنع يعني افريقيا مش مقنع زي محليا امتى نشوف الاهلي على المستوى الافريقي مقنع زي ما بيأدي اداء مقنع في على المستوى المحلي. الاجابه بيقول انا بجاوب دايما على السؤال ده ان طبعا الدوري المحلي فيه فرق قويه لكن برضه المستوى الافريقي مختلف لان رابطه الابطال الافريقيه بتجمع ابطال الدوري واقوى فرق في كل الدول المشاركه فبالتالي المستوى بيبقى اعلى غير ان في عوامل ثانيه زي السفر ساعات السفر الطويله وزي ظروف المباريات المختلفة دي بتأثر فطبعا مش ممكن يكون نفس الأداء هو هو. ساتيش.
First one is that I take it you know that Souleymane Koulibaly is not coming to this particular match. Do you feel that that is a good thing in that your club won't be distracted by him, or would you rather that the fans were able to say what they express their feelings about him? And the second question is, Zamalek have now gone through in second place, definitely confirmed. Do you see that as a good thing for Egyptian football, or would you rather that they haven't gone through? Okay, I'll give the answer in French. Can I say in English? Okay, it's okay. It's okay. French. First, d'abord. Je sais, bien sûr, tout le monde sait qui va venir de notre adversaire. On sait aussi des joueurs qui sont absents, mais d'abord tout, il faut regarder sur nous-mêmes. Ça veut dire, pour moi, très important est comment est notre comportement et comment nous allons jouer. Et pas d'abord tout, qu'est-ce qui se passe avec l'adversaire. Deuxième chose, avec Zamalek, c'est clair, parce que je travaille ici en Égypte, c'est aussi important pour le football égyptien, qu'on a des équipes qui sont fortes. Mais d'abord tout, aussi ici, j'aimerais bien que nous allons faire notre boulot nous-mêmes et pas regarder les autres. Okay, for the first question, the answer, I think, is clear for all the two teams, both teams, that which will play, which will not play, is not a surprise for us. And I think it's most important for us to work and to play our football, not to think about the standing of the players of the team. The second question, I think, as I am working now in Egypt, is a good thing for the Egyptian football to have to Zamalek qualify to the second round. I think it's good for the Egyptian football, and as an Ahli team, we are concentrated and focused in our team and our performance, not the other teams. طب هجاوب على السؤالين بسرعة كده. هو أول سؤال بيسأل بيقول سليمان كوليبالي مش هيشارك، يا ترى دي حاجة كويسة ولا لأ؟ تاني حاجة، السؤال التاني، الزمالك تأكد تأهله النهاردة كتاني المجموعة، حاجة زي كده كويسة، خصوصا انت بتشتغل في مصر، حاجة زي كده انت شايفها إيجابية ولا إيه بالنسبة لك كمدير فني النادي الأهلي؟ جاوب بيقول بالنسبة لسليمان كوليبالي، أعتقد إن الفريقين صفح يعني كتاب مفتوح، كل فرقة عارفة التانية هتلعب بإيه، وأنا أنا مركز أكتر فهلعب بمين مش مهم، أو هلعب بإيه وإيه طريقة أدائي وأسلوب أدائي، مش الفرقة التانية مين هتلعبه ومين مش هتلعبه وطريقة لعبها، أنا مركز في أدائي، أنا مش مركز في أداء الفرقة اللي هلعبها. ده بالنسبة لسؤال سليمان كوليبالي. السؤال التاني بتاع الزمالك، فبيقول انا طبعا بمرن في مصر، واكيد كويس لكره القدم المصريه ان فرقه الزمالك تتاهل، واحنا ان شاء الله ممكن يتاهل احنا كمان، بس برضو بكرر حاجه زي كده ما بتاثرش علينا، احنا مالناش علاقه، احنا مركزين في لعبنا ومركزين في الماتش بتاعنا بكره وفي الماتش الجاي اللي بعده عشان نتاهل احنا كمان للدور الثاني. احمد السلام عليكم، احمد نوير من سبورت. سؤال كيف تتعامل معكم الجهاز الفني؟ يعني لن نتحدث عن الجانب الفني، ولكن نتحدث عن الجانب النفسي قبيل هذه المواجهه، سواء كان من خلال تعامل الجهاز الفني مع اللاعبين او تعامل اللاعبين مع بعضهم البعض قبيل المباراه، خاصه في ظل يعني تازم موقف الاهلي. الاهلي لا سبيل امامه سوى تحقيق الفوز للابقاء على حظوظه في التاهل الى الدور التالي. في البداية بس انت بتتكلم عن الجانب النفسي، الجانب النفسي بالنسبة للعيبة، اللعيبة مركزة جدا في المصرية العالية، قبل كده قلت الكلام ده قبل كده، الموقف الصعب لعيبة الجانب الجانبي، وحتى بكرة مقدر ده وعارف الظروف اللي احنا فيها صعبة بنظهر فيها. فزي ما انت قلت كده احنا زي ما المجموعة شويه او الجروب شويه متعقد شويه، بس احنا قادرين ان احنا نطلع نفسنا من الموقف ده. التعامل بتاع الجهاز الفني زي ما هو، ما فيش تغيير، ماشيين على سيستم واحد ما بيتغيرش، ف يعني مش هيغير السيستم عشان خاطر ماتش حصل او في دروب حصل، لا بالعكس احنا ماشيين وكلنا بنسعى ان احنا نحقق الفوز، بنفكر الماتش بماتش وما بنفكرش في حاجه دلوقتي غير الماتش بتاع بكره، فما بنبصش لقدام غير الماتش بتاع بكره ان شاء الله نحاول نركز فيه ونقدم حاجه كويسه للجمهور وللجهاز، واحنا كمان كلاعيبه نسعد نفسنا يعني ان شاء الله. بنشكركم، شكرا.